واجہ دگہ سوال، سوال اشیں براتیا سوال کتا کہ حجۃ الوداع اللہ رسول جو ہستیں خطبہ ہے، ہمیں کہ جنانی بارہ کو بیان کتا، واجہ گوشی شی کم تفسیراً بیان پہ گا۔ جی، حدیث ءِ تہا کہتے ہیں کہ عمرو بن احوص الجشمی رضی اللہ عنہ بیان فرمانی کہ ما اشکو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع خطبہ یا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ تعریف و ثنا بیان کتاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا واز کو۔ واز حجۃ الوداع بلاہیں خطبہ یا کہ آئی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی حق و حقوق بیان کتا، آہانی خون حرمت بیان کو، جی۔ ربا ءِ بارہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سودے گا گپ جا۔ ہما حدیث ءِ لہتے الفاظاں کہ جنینانی حق و حقوق ءِ بارہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ لہتے گپ جا۔ ہمے صحابی بیان فرمانی عمرو بن الاحوص الجشمی رضی اللہ عنہ کہ من اشکو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنتے، الا واستوصوا بالنساء خیرا۔ فرمائنتے، دلگوش بہ بیت، گوں جنیناں جوانیں سلوک بکنے، بزاں گناہانی گوما شریں اندازے ءَ پیش بیائے، جی۔ آہانی گوما شریں معاملہ بکنے، فإنهن عوان عندكم، آ شمئے زیر دستاں، بزاں شمئے چمداراں، پرچا کہ سورا چہ بعد جنین ءَ آئی وس، آئی کمک کنوک، آئی مدد کنوک، آئی لوگ واجہ ایں۔ جی۔ یقیناً ہمائی دست چیرا ایں۔ جی۔ بزاں آئی گوما شفقت بکن، آئی گوما رحم بکن، شریں اندازے ءَ گوں آئی گوما پیش بیا کہ آئی وتی برات، وتی گہار، وتی مات و پت درو یلہ داتگاں، تئی کرا اتکاں و تئی دست چیرا ایں۔ جی۔ آئی گوما شریں اندازے ءَ پیش بیا، شریں معاملہ بکن آئی گوما۔ لیس تملکون منهن شیئا غیر ذلک۔ بزاں ہمے چیز کہ یکے دومی ءِ جن و مرد ءِ ہما معاملات و ہما معاملات و نرمی و وشی و حسن گپ و تران، ہرچی کہ معاملہ ایں، شہ مردم شریں اندازے ءَ بکن، دگہ چیزے شمارا آہانی سرا نی کہ شما آہانی سرا دگہ جبر و مشقتے بکنے، آہانا پریشان بکنے، آہانا تکلیف بدیے۔ الا ان یأتین بفاحشۃ مبینہ، ابید انت ہما وہد کہ آ شمئے پدریں نافرمانی ءَ بکننت۔ یعنی جنیناں وقتے کہ شمئے نافرمانی کو، نوں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا سوج دا کہ آہاں مردم کجام معاملات گوما پیش بیئے تاکہ آہانا سوج و سر بکن، آہانا بسمجھائینی۔ جی۔ پرچہ کہ عموماً جنین یک نرم طبیعتیں مردمے کہ عام کسانیں گپانی سرا ہم بوت کن زہر بکن، کسانیں گپ مردین دل و حیالانی تہا چشیں عام گپ نہ، بلے جنین کرا اے بلاہیں گپ باں برے برے۔ جی ہاں۔ انچو کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فإن فعل، اگاں آہاں شمئے نافرمانی کو، بزاں شمئے لوگ واجہانی گپ نہ زو یا شمئے مخالفتش کو، گڑا آہانی سوج و سر کنگ ءِ طریقہ چی ایں؟ اولی چیز ہمشیں کہ واستوصوا بالنساء خیرا، آہیا سوج بدے، آہیا بسمجھائیں، نرمی ءِ گوما، وش اندازی ءِ گوما، دوستی گوما، آہیا بسمجھائیں شریں اندازی ءَ تاکہ آ سرپد بہ بی۔ بلے انگت ءَ نہ سمجھتے، فاہجروہن فی المضاجع، گڑا شمارا حق ہست کہ شما دیماں تاب بدیت، وابجاہاں وتی دورا بکنیت۔ یعنی ہما یکیں لوگ ءِ تہا شمارا اے جواز ہا، شما وتی وابجاہاں دورا دورا بکنے۔ پرچا سمجھداریں جنین پہ ہمشی سمجھی، آیا تو سوج و سرے کو اگاں نہ زرتے، پدا دومی خطہ ہمشیں، دومی چیز کہ مردم وتی وابجاہ ہما لوگ تہا دورا بکن۔ جی ہاں۔ وقتے کہ تو وابجاہاں دورا کنے، آ جنین کہ سمجھدارے، اللہ عقل داتا سمجھی، آ وتی غلطیا ماری، وتی اصلاحا کن۔ گوں وتی لوگ واجہ گوما شریں اندازیا پیش کئے، پرچہ سمجھداریں جنین واسطہ ہمینچو بازیں، جی اے ہاں۔ بلاہیں چیزے پرائی واسطہ۔ جی ہاں۔ اور ہمے وڑا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما بیان فرمائنت کہ اگاں تو سوج و سر کو، تی گپے نہ زو، اگاں تو وتی بستر دورا کتا ہما لوگ ءِ تہا تی گپے نہ زو، واضربوهن ضربا غیر مبرح، و اے کہ شما آیاں ہنچیں دابیا بجنیت کہ آیاں ہچ نقصے مرسی، بزاں ہنچیں اندازیا آہاں بجنے کہ آہاں ہچ وڑیں نقصانے مرسی۔ اے جنگ ءِ معنی اے نہ انت کہ مردم آہیا بجنت و بپروشی۔ اے جنگ ءِ معنی و مقصد ہمشیں کہ تو آئیا آ بسمجھی کہ من غلطاں، وتی غلطیا بماری، وتی اصلاحا بکن۔ جی۔ یعنی اول اول آئیا سوج و سر بکن، سوج و ہمے رہبنداں برو کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سوج دیگا ایں۔ اگاں جنین ءَ تئی گپ نہ زو، اول آئی ءَ سوج و سر بکن، نصیحت بکن۔ انگا راہ ءَ نیت، پدا وتی وابجاہاں دورا دورا بکن ہما لوگ ءِ تہا۔ انگا راہ ءَ نیت، گڑا آئی ءَ ہنچیں دابیا بجن کہ آئی ءَ ہچ نقصے مرسی، تاکہ پہ ہمشی بسمجی اور وتی کرداراں شر بکن۔ جی۔ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما فرمائنت، فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا۔ نو وہدے کہ آہاں شمئے حکم زرت، گڑا شوہاز مکنے پہ آیاں دگہ راہے۔ یعنی وقتے کہ شمئے فرمان بردار بوتاں، شمئے گپ اش زو، شما سوج و سر کتاں، گڑا آہانی سرا دگہ ظلم و زیادہی مکنے۔ جی۔ اگاں نافرمانی اش کو، ہمے سے ایں طریقے آہانا بسمجھائیں، سوج و سر بکن۔ اولی چیز چی ایں؟ اولی سوج و نصیحت۔ اگاں سیدھا نبوت تو نہ سمجھتے، گپی نزو، وتی وابجاہاں دورا بکن ہما لوگ ءِ تہا، انگا گپی نزو، ہما اندازہ بجنے کہ آہیا ہچ وڑیں نقصے مرسی۔ جنگ ہنچینے بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، یعنی اے نہیں کہ تو آئیا ہنچو جنائے ہڈے پرشی یا آ خون بی یا آئیا ہڈان تہا دگہ دردے و چیزے گے، بلکہ ہنچیں اندازیا سمجھداریں جنین واسطہ معمولی تو آئیا دستے چو بکن، کسانی گوما بزن بجنی، آ وت سمجھی ازاں۔ جی۔ پس سمجھداریں جنین کہ آئی اللہ عقل داتا، وت وتی راہ کہ وت سمجھی۔ جی۔ یعنی یک مردے و جنی ءِ درمیانا چوشیں چیزے بو، ڈائریکٹ مردم آئیا یلہ مدنت و آئی طلاق مدنت، بلکہ ہمے رہبند آئیا سوج و سر کنان بکن۔ اگہ جی۔ ہچ وڑا راہ نیت، پدا ہما تئی لوگے مردم، آہی لوگے مردم، حال ڈنا مرو، دگہ جاگہ وت ما وتا یکی دومیا بنندے مشورہ بکنے، آ وتی چکا سوج و سر کنے تاکہ بسمجھی۔ اگہ ہچ وڑا نہ سمجھتی، نو مردم حق ہا آئی یلہ دیگے۔ دیما اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الا وان لکم علی نسائکم حقا ولنسائکم علیک حقا، شمئے زالانی سرا حق و حقوق ہست و ہمے پیما شمارا ہم حق و حقوق ہست آہانی سرا۔ اے یک آگاہی و تنبیہی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیگا ایں۔ جی۔ ہمے وڑا جنا حق ہا مردے سرا، ہمے وڑا مردا ہم حق ہا جنے سرا۔ یعنی ہر یکے وتی حق و حقوقاں ہما وڑا بگوازینی کہ آ لوگ شر اندازیا برو، شر اندازیا وتی زندگیا بگوازینا، وتی پریشانیا دور بکنا، ہر کارا مشاورت گوما بکنا، اتفاق و اتحادی گوما بکنا۔ سمجھداریں جنین، سمجھداریں مردیں ہر وقتا آ چوشیں چیز نہ لوٹے کہ آئی لوگ ءِ تہا معاملے بیئے، پریشانی بیئے، جنجالی بیئے گوں وتی لوگ واجہ، بلکہ ہر کارے کن آئیا گوں وتی لوگ واجہ ءِ رضامندیا کن۔ مردے ہم انچیں جاگہاں کہ محتاج وتی لوگ واجہ ءَ، آئیا مشورہ بکن، آئیا جست بکن، آئی رضامندیا بزوری گوں، تاکہ آئی دل ہم گیشتر خوش بہ بی، گیشتر تئی فرمان بردار بہ بی۔ ہمے وڑا دیما بیان فرمائنتے، فاما حقکم علی نسائکم فلا یواطئن فرشکم من تکرہون۔ چہ شمئے حقاں یکے ہمش انت کہ شمئے بستراں بید شما دگہ کس میت۔ بزاں شمئے لوگانی تہا کس میت، ہما مردم کہ شما آہانی سرا وش نہ بے۔ چدا چہ مراد لوگ ایں، یعنی شمئے لوگ ءِ تہا کس داخل مہ بی۔ آ مردمے کہ آ تئی لوگ واجہ، مثلاً جنین ءِ لوگ واجہ وش نہ بی، توری آئی دزگوہارے بہ بی یا آئی نزیکیں سیاد و رشتہ دارے بہ بی۔ لوگ ءِ پترگ چدا چہ مراد، شاتری مراد ہمشی کہ یک مردمے آئی لوگ ءِ تہا کہ ہما مردماں وتی لوگ ءِ تہا بلی آیگا کہ آہی لوگ واجہ وش بی۔ جی۔ یعنی یک مردمے توری آ جنینے بہ بی یا مردینے بہ بی، توری آئی محرمے بہ بی یا غیر محرمے بی، آ کہ لوگ واجہ وش نہ بی، بایدیں آہی لوگ ءَ آیگا میلی۔ جی۔ ولا یأذن فی بیوتکم لمن تکرہون۔ آ مردم ءَ لوگ ءِ تہا آیگا میلی ہمائیا کہ آئی مردا وش نہ بی۔ الا وان حقهن علیکم ان تحسنوا الیهن فی کسوتهن وطعامهن وفی روایة بالمعروف۔ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو دلگوش بے، جنینانی حق و حقوقاں بدیے، آہانی گوما شر اندازیا پیش بیائے، آہانی ہما پچ و پوشاک، آہانی ورگ، آہانا شر اندازیا بدیے، ہما وڑا کہ عرف ایں۔ عرف بزاں چی؟ عرف ہما رسم و رواج، ہما راہ و رہبند کہ ہما قوم ءِ تہا، علاقہ ءِ تہا مشہوراں، مثلاً اے لوگانی خرچہ چونیں، کجام مطابقا مہلوک وتی لوگاں چلائینگائیں، ہما اندازہ مطابقا شریں اندازیا آہی گدانی خرچہ، آہی نفقہ، آ درہا مرد ءِ سرائیں۔ وقتے کہ اے چیزاں یکے شریں اندازیا بکن، آ جنین ہم سمجھدارے بی، آ ہم وتی مرد سرا دگہ زور و زیادہی نہ داں۔ آ زاں کہ منی زندگی ہم ہمشی زندگی، آہی زندگی ہم منی زندگی۔ آ نہ لوٹی وتا تکلیفی بداں یا وتی لوگ واجہ تکلیفی بداں۔ اے چیزے حقوقاں اور سوج و سراں کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتگاں جنینانی بارہ۔ جی۔